سلام كبرات تخاتلتي داسنا يكسترا نحجي بستدال وزيناتات ارترا بمنقد بحبرات منقستات امريكا زركب امباسيا نتيب معكن زينا بلومبرغ زتزرقحه نيرترا بزعباب تግራይ ዘለዋ ምትእታው ዝነቐፈ ጽሑፍ ሂባቶ ዘላ መልሲ ኣዘስቲ ሰራዊት ሱዳን ስልጣን ንሲቪላዊ መንግስቲ ከረክቡ ስምዕ ፈሪሞም ምህላዎም ናወጻይ ስርናይ ክትሸይጥ ምዃና ክትገልጽ ዝጸንሐት ኢትዮጵያ ካብ ዩክሬን 25,000 ቶን ስርናይ ረድኤት ምውሃባ ሓይሊ ባሕሪ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ናብ የመን ዘቕንዐት ኣስታት 50 ቶን ኣጽዋር ጽዓነት ጃልባ ከም ዝሓዘ መግላጹን ሰራዊት መንግስቲ ሶማል ካብ ግብረ ሽበራዊ ጉጅለ አልሸባብ ኣገዳሲ ዝበሃል ቦታታት መንዚዑ ምህላዊ ምሕባሩን ካለን ዘጠቓለለ ክኸውን እዩ። ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልተነ ምዃን ሳብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም። ኤርትራ ነቲ ብ30 ሕዳር ብሓንቲ ብሉምበርግ ትበሃል ማዕከን ዝተዘርግሐ ሓይልታት ኤርትራ ኣብ ልዕሊ ሲቪላውያን መጥቃዕታብ ዝቕጽልሉ ዘለዉ እዋን መስርሕ ሰላም ኢትዮጵያ መለከት ሕቶ ይኣቶ ኣሎ ብዝብል ኣርእስቲ ዘርጊሓቶ ዝነበረት ብመንገዲ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝርከብ ኤምባሲ ኣጌራ ናይ ተቃውሞ መልሲ ጽሒፋትላ። ኤምባሲ ኤርትራ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ እታ ማዕከን ንህዝቢ ዕላማ ዘለዎን ሓቂ ዝኾነን ሓበሬታ ክትዝርግሕ ዝግባእ እንከሎ ኣብ ከምዚ ካብ ሓቂ ዝረሓቐ ሓበሬታ ምዝርጋሕ ምውፋራ ኣዝዩ ዘተሓሳስብ ኢሉ ኣብቲ ናይ ተቃውሞ መልሲ ኤርትራ እታ ማዕከን ቅድሚ ሕጂውን ከምዚ ዓይነት ንኤርትራ ዝወቀስ ሓበሬታታት ዘርጊሓ ከም ዝነበረት ክትጠቀስን ከላ ኣብቲ ጽሑፍ ከዓ ብዛዕባቲ ንኽልተ ዓመት ኣብ ኢትዮጵያ ብፍላይ ድማ ኣብ ትግራይ ዝቐጸለ ኩናት ንሕወሓት ክትወቕሰሉ እያ ተራእያ ዘላ። ኣብዚ ኤርትራ ብመንገዲ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝርከብ ኤምባሲ ኣጌራ ዘርጊሓቶ ዘላ ጽሑፍ ድማ መደብ ኩናት ሕወሓት ኣካል ናይቲ ኣብ ኢትዮጵያ ኣብ መሪሕነት ኣብ ስልጣን ኣብ ዝነበረሉ እዋን ንኣስታት 2 ዓሰርታት ዓመታት ብጽኑዕ ዝኽተሎ ዝነበረ ተጻባኢ ፖሊሲታትን ግዝኣት ምስፍሕፋሕን ኣብ ኤርትራ ድማ ናይ ስርዓት ለውጢ ወይ ረጂም ቼንጅ ዘጠቓለለ ወታደራዊ ስጉምታት ዘጠቓለለ ይከትብል። ኤርትራ ኣብዚ መንገዲ ኤምባሲ ኣጌራ ዘርጊሓቶ ዘላ ጽሑፍ ሕወሓት ስርዓትና ክግምጥል ደልዩ ነይሩ ክትብል ያከሲሳ ዘላ። ኣብ መወዳእታ እዚ ናይ ተቃውሞ ጽሑፍ ድማ ዞባዊ ፖሊሲ ኤርትራ ቁኑዕን ንጹርን እዩ። ኣብ ምሉእ ምኽባር ልዕላውነትን ግዝኣታዊ ሓድነትን ኩለን ሃገራት ዝተሰረተ ኣብ ምድንፋዕ ዞባዊ ሰላምን ምርግጋእን ቆጠባዊ ምትሕግጋዝን ዘተኮረ ይክብል እንከሎ ንማዕከን ዜና ብሉምበርግ ድማ ካብ ከምዚ ዓይነት ሓበሬታታት ምዝርጋሕ ክትቁጠብ ጻውዒት ኣቕሪቡ እዩ ዘሎ። ኣብ ሱዳን ድሕርቲ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብታ ሃገር ዝተኻየደ ወተሃደራዊ ዕልዋ መንግስቲ መንጎን ዲሞክራሲ ዝድግፉ ጥምረት ሓይልታት ናጽነትን ለውጥን ብኣዘዝቱ ሰራዊት ዝምርሑ ምምሕዳርን ሲቪላዊ መንግስቲ ንምቋም ዝኽእል ኣፈናዊ ስምምዕ ተፈሪሙ ምህላው ተገሊጹ። እቲ ሎሚ ኣብ ዝነበረ ዜናታት ክፍረም ምዃኑ ተገሊጹሉ ዝነበረ ውዕል ድማ ምርጫ ክሳብ ዝካየድ ንኽልተ ዓመት ዝጸንሕ ሲቪላዊ መሰጋገሪ መንግስቲ ክምስረት ዝኽእል እዩ። እንተኾነ ድሮ እቲ ውዕል ነቲ ዕልዋ ዘካየዱ ሰባት ናብ ፍርዲ ክቐርቡ ብዝጠልቡ ሰልፈኛታት ተቃውሞ ገጢሙሎ። እቲ ተቃውሞ ኣብ ርእሰ ከተማ ካርቱም ዝተጀመረ ኮይኑ ኣመላእቲ ሃገር ክቕጽል ከም ዝኽእል ይግመት። ናይ ነዊሕ እዋን መራሒት ሃገር ነበር ዑመር አልበሽር ድሕሪ ከቢድ ህዝባዊ ተቃውሞ ኣብ ሚያዝያ 2019 ካብ ስልጣኑ ድሕሪ ምእላዩ ሱዳን ንዝሓለፈ 4 ዓመታት ኣብ ፖለቲካዊ ቅልውላው ኣትያ ትርከብ። ሕብረት ኣፍሪቃ ሃገራት ዕራብን ምዕራባውያንን ኣብታ ሃገር ምርግጋእ ንምስፋን ተቃውሞታት ደው ንምባልን ዝተረመሰ ቆጠባት ሃገር ንምድሓን ኣብ መንጎ ወተሃደራዊ ምምሕዳርን ሲቪላውያንን ዝግበሩ ዘተ ክድግፉ እዮም ጸኒሖም። እንተኾነ ግና እቲ ሎሚ ሰኒ ዝተፈረመ ውዕል ኔይበርሁድ ሬዚስታንስ ኮሚቴ ዝተባሃለ ህዝባዊ ምንቅስቃስ ክመርሕ ጸንሐ ውድብ ተቃዊሙሎ። እቲ ማሕበር ከም ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ዝኣመሰሉ መራሕቲ ብሞቶቶም ኣብ ሰልፍታት ኣንጻር ዕልዋ ዝተቆትሉ ዜጋታት ክሕተቱ ይዝጠልብ። ብጀካዚ እቲ ስምምዕ ምምሕያሽ ትካላት ጸጥታ ዘይሓወሰ ብምዃኑ እቲ ወተሃደራዊ ክንፊ ምስ ሓይሉ ክቕጽል ዴሞክራሲያዊ ስግር ከተዓናቕፍ ክገብሮ ዘኽእል ዝብል ስክፍታ ፈጢሩሎ። ፖለቲካውያን መራሕቲ ግና ፍትሕን ካልኦት ምምሕያሻትን ኣብ ቀጻሊ ዘርብ ከም ዝረኣዩ ይገልጹ። ሰራዊት ሱዳን ኣብ ጥቅምቲ 2021 ነቲ ድሕሪ ምውዳቕ ስርዓት ዑመር አልበሽር ዝተመስረተ መሰጋገሪ መንግስቲ ብምፍራስ ስልጣን መጭባጥ ይዝከር። ነቲ ዕልዋ ዘይተቐበሉ ሱዳናውያን ክሳብ ሕጂ ህዝባዊ ተቃውሞታት ከካይዱ እዮም ጸኒሖም። ናብ ወጻኢ ሃገራት ስርናይ ክሸይጥ ብምባል ክትገልጽ ዝጸንሐት ኢትዮጵያ ካብ ዩክሬን 25,000 ቶን ስርናይ ረድኤት ከም ዝተቐበለት ተገሊጹ። ኣብዚ እዋን ኣንጻር ሩስያ ኣብ ውግእ ተጸሚዳ ዘላ ሃገር ዩክሬን ንሃገራት ቀርኒ ኣፍሪቃ ረድኤት ክትህብ ዝኣተወቶ መብጽዓ መሰረት ናብ ኢትዮጵያ ዝቐንዐ 25,000 ቶን ስርናይ ዝጸዓነት መርከብ ናብ ጅቡቲ ከም ዘእተወት ተሓቢሩ። ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዘለንስኪ እታ ናብ ኢትዮጵያ ዝቐንዐ ረድኤት ጽዒና ብ3 ታሕሳስ ናብ ጅቡቲ ወደብ ዶራለ ዝኣተወት መርከብ ብስእሊ ኣሰንዩ መግቢ ንልእኽ
تسفان الأخ زبل ملأخت بمجد تويتر أم حلالي فلا مس روسيا أب كبيت كونات تركب يوكرين بحيال هجرات أفريقيا تخصيت نزل الدرك أزوعل ناي 250 مليون دولار زقمة رديت كتب مبسعة كم زاتوت زحلف قنيا تجليسيو إتأستات 225 شحتون زقمة رديت نبي إثيوبيا سومال سودان كينيا نيجيريا كالوت هجرات نزغن عيو أستات 21 مليون كاب حزبات تصبي رديت كوينو كم زلو زرقة قصة إثيوبيا كابتن أورا بيوكرين سرناي زحجازا زلو هجرات أفريقيا بنصار زغنا هجر إثيوبيا ناب كالوت هجرات سرناي كتلأخ زغل ناي حرشا مهرتك كم زلوا قدمي منستر هجر أبي أحمد كجلت أنهيو تكال علم لخو كوميتك أي مسكال جنفر إثيوبيا بسنبت مدهانيتن كالك أرباتن مقبز حزا عسرت شدشت مكاين نابشير مئتاو بناي تويتر قوز حبيرو التكال بزرقو حبريتا اتز اتو سباو حجز اب هوسبيتالاتن كالوت معكلات عنا نتكلل يزرقح مهلاو قليص لا بتمسسال دما سباو حجز نبرحو قطراتن كبابيتاتن كباصح مخانون اتتكال تغيس لا ابز حلفه مجمرتا ور حدار امونغو منقست فدرالن تግራይን اب بريتوريا دو افريقان اب كينيا نيروبن سمع سلام دحر مختامو ناب تግራይ كساب حجي اتزدل سباو حجزات اياتو ونزبل قريتا كسمع يصنيو حيل بحري حبرات منقستات أمريكا ناب يمن زت الأخي أستات 5 طن أصور عن الجلبة كم زحزة قليزو حيل بحري حبرات منقستات أمريكا ناب يمن زقنعي زولو أستات 1 مليون تأييت مورتراتن روكيتاتن زتقلله 5 طن أصور عن الجلبة كم زحزة بسلسة حساسة بزوج مجلس أفريقيا لا اتي حيل بحري نتا وشمت عمان زحزة جلبة كاب إيران ناب يمن زت الأخذ مخاني وغيسو نزبز حسمينو كفال يمن تقاصيرو ناب زركب حوتي بغت يقوم بتزواري أصور بملأخ نتيب ودو حورات هاجرات تنبره وسانة كل التشحن كل التميتين عسرت شدشتن متحاسي كتبل أمريكا بتوسخ أزغى غير لا أب كل ما يتقيح بحري وشمت عمان أب حلوات وفير زركب مبل حام شاي أفرا مراقب حيل بحر أمريكا نامي منزق أنعتي الزبلة أزورز عن الجلبة كحز أو وشت أحد ورحي نخالاي إيوانيو تحيل بحري كاب إيران نابي منزل الأخي ما أكلا يرح قد زونجف عسرتات ميسايلات كسر حزغل أستات 7 شحتون تبارع عباءته بشومن تحدار كم زحازي يذكر كاب كل التشحن عسرت 4 ناتحيزو منقو حوتن منقست يمن زتخيد كوينات كورح ميازيات حزب منقنيت ودحورات هاجرات نمقراس توغس تبصيحو كونتلو اتسمع جنا بخلت يوم وغنات متأمن زغودلون اب حذرف دقه اتحيال كوينات داقم كغوهر زغلن مخانو تنتنتي توغسو أنصار عطوق جل الشباب بكينات تسميد الزلة سراويت مكرخال سومال أما أكلاي الشبل تركب أدان يابال تبع الكتمة حراكم زجبر حبيرو أدان يابال كبرس كتمة مقاديشو أستاد كل 245 كيلومتر ريحة تركب كوينة أبزز كازلو كوينات دما استراتيجيكاويت بوتا مخانة يزقلص سراويت منقص السومال نتاختما كبيد الشباب دحر من قالو أبتخباب فنج كأر جميرو مهلا وتقليصو أزست سراويت منقص السومال أبزهبو مقلصي أقدم من وشت ختمة آتيو مكوان تنبرو أبتخباب بسفيح تتخيل زل فنجتات نمسراقنا كابتا كتمان دحري تمليسهم أو كوابئة نتفنجناي مقراي مسرحية كايدو مهلاهم تقليصو منقص السومال كبورحن حسات حيزو أبز جمرو حيال وفري أنصار الشباب سوسان شومنتن عددات كابتا قبر شبارا وقجل ناس أموصون شدوش تميت الزبصح أبالات دم مقتالن يحبار قبر شبارا وقجل الشباب نزب منقص السومال أبل عليز وسازلو حيال وفري قبر ما تسكهب زدليا كمسل دما أبسلموين زيقاتات كبيت قد أزا سعبه أبرس كتمات هاجر حيال متقعتات فتسيميو نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب من رغب سلام نعخم